موجود ہاں ضلع میرپور اور اے یونین کونسل کھاڑک۔ تساں دسنے چلنے آں، اے اک پہاڑی سی، اس پہاڑی نے چفیرے جڑا سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر اساں۔ نہ، نہ، پکا نہیں، تھوڑا کچا وی رکھو۔ تھوڑا کچا؟ ہاں، تھوڑا کچا وی۔ فائل بس۔ ہاں، فائل بس، پکاساں نا، دل کا تو اتھے جائی کچا ہوئی جا پانی تے۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر اساں کشمیر۔ کھلنا تکنا نا، تا دل ٹھڈا ٹھار ہوئی جا، کیونکہ الا پانی ٹھڈا۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ ماشاءاللہ، انتہائی خوبصورت ویو آ۔ ہمارے ایک بہت بڑی خاص گل ہی، بڑی مزے نی، تساں اگا سنسو، تساں پہلے اس علاقے نے۔ میرپور چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، انتہائی خوبصورت ایک گراں آ۔ اور مزے نی اے چیز تساں دساں، اے جزیرہ نما علاقہ آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا ناں محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سو سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تساں پتہ اساں نئے تو نئے علاقے، خوبصورت ایریا تساں دسنے آں جڑا پہلے تساں نہیں تکیا ہونا۔ ساڑی پوری کوشش یہ ہونی ہے۔ اساں اس ٹائم موجود ہاں ضلع میرپور اور اے یونین کونسل کھاڑک۔ اتھا اساں موجود ہاں اس ٹائم، جس جا اساں کھلتے ہوئے ایک بند آ، ماشاءاللہ اتھوں بند پر جتھا اساں کھلتے ہیں، اتھوں ویو جتنا بھی نظر اچھنا، ماشاءاللہ بڑا انتہائی خوبصورت آ۔ اج اس کھاڑک نا جڑا گراں، او سامنے پچھے تساں نظر اچھنا، ماشاءاللہ، ماشاءاللہ انتہائی خوبصورت ایک گراں آ۔ اور مزے نی اے چیز تساں دساں، اے جزیرہ نما علاقہ آ۔ اچھا، اے تساں دسنے چلنے آں، اے ایک پہاڑی سی، اس پہاڑی نے چفیرے جڑا پانی سا۔ تے ماشاءاللہ اے جزیرہ اتنا خوبصورت ہے جے سوچی نہیں سکنا۔ ہن اس ٹائم تساں دسنے آں کہ اے جس بند پر اساں کھلتے ہوئے ہیں، اے بند بنایا گیا، اس نا رستہ کڈیا گیا۔ اگے ماشاءاللہ بڑی خوبصورت آبادی ہے، تساں ڈرون نی تکسو انشاءاللہ۔ اس نے چو طرفیں پانی ہونا سا، جدوں اے بند بنیا نے، ہن تساں پتہ ہی لا ڈیم لہی گیا، تے ایک سائیڈ پر اس ٹائم پانی کونی آ، تریاں طرفاں پانی آ، ایک سائیڈ نہیں آ، جس سائیڈ رستہ انہاں کڈیا آ۔ جسلے پانی ہائٹ پر ایسی تے چوں طرفاں پانی ہوئی جاسی، اے جزیرہ بڑا انتہائی خوبصورت ہوئی جانا۔ بقایا اے خالی روڈ بچسی، جس پروں بندے گزرنے تے اور چوں طرفاں پانی ہوسی۔ ماشاءاللہ انتہائی خوبصورت نظارہ آ۔ اور اے وی تساں دسنے آں، پہلے تساں تکو اس علاقے نے ڈرون شاٹ، ماشاءاللہ، ماشاءاللہ بڑے ہی خوبصورت ہے۔ علاقے نے بارے ایک بہت بڑی خاص گل ہی، بڑی مزے نی، تساں اگا سنسو۔ تساں پہلے اس علاقے نے ڈرون شاٹ تکو، تساں درمیانی پھر ملنے آں۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ کھنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی پیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان۔ ہاں جی دوستو، سب تو پہلے بھائی عتیق جی، ایک چیز تساں تکی ہے، یہ سائیڈ کیمرہ پھیرو، ماشاءاللہ، ماشاءاللہ، انتہائی خوبصورت ویو آ۔ واقعی جی، ماشاءاللہ۔ تکی سکنے ہو سارے بھیناں بھرا بزرگ وی کہ انتہائی خوبصورت ویو آ۔ اتھوں بندہ جسلے کھلنا تکنا نا، تاں دل ٹھڈا ٹھار ہوئی جانا، کیونکہ الے پانی ٹھڈا آ۔ گرمیاں وی ہیں نا۔ گرمیاں وی ہیں، ہن موسم، ہاں، موسم چینج ہوئی گیا۔ بھائی جی نہیں۔ کیاں؟ سردی لگنی ہے۔ ارے، ڈیمے نے پانیاں وچ نہاؤ نا، تے میل بڑی لینی ہے۔ ہاں، ایہہ گل ہی نا، جلیاں جساں نا، جسلے کشتی بھئی پار ہوساں نا، تے اس لے کم کرساں، دو چمیاں لائی تے جساں۔ دو چمیاں؟ ہاں۔ صحیح؟ ہاں۔ پکا؟ پکا۔ ہاں جی، چلو صحیح ہے۔ نہ، نہ، پکا نہیں، تھوڑا کچا وی رکھو۔ تھوڑا کچا؟ ہاں، تھوڑا کچا وی۔ پائل بس۔ ہاں، پائل بس پکاساں نا، دل کا تو اتھے جائی کچا ہوئی جا پانی تکی تا۔ اور بھائی عتیق جی، ایک اور مزے نی گل تساں دساں۔ دسو۔ اس علاقے نی ایک خاص گل اور وی ہے۔ فرماؤ جناب۔ او کیڑی خاص گل ہی؟ اس علاقے نے چار چفیرے پانی ہونا، ٹھیک ہے؟ بالکل۔ پانی جسلے چار چفیرے ہویا، اگر اتھا کوئی واردات ہونی، کوئی ایسی چوری ہونی، کوئی ڈکیتی ہونی ہے، ٹھیک ہے، اس علاقے چوں چوری کری بندہ نسی نہیں سکنا۔ اس نی وجہ پتہ تے کیڑی ہے؟ جی۔ وجہ اے، کافی بھیناں بھرا سمجھی گئے ہوسن، روڈ ہی اک، جیڑا کوئی نسی اس روڈا پر جاسی تاں اگوں پھڑیا جاسی، اگے جاسی کیڑے پاسے؟ تے مین اے چیز، ادھروں پانی ہے، پھر ڈبکی اے لے تے بقایا کوئی جگاڑ نہیں ہوئی سکنا آ۔ تے ہن تساں اے وی دسنے چلنے آں، اس علاقے نے اک پورا جزیرے نا ڈرون ریورس اساں پچھے کھڑیا، پورے علاقے کور کیتا ہے، جزیرہ کس طریقے نال اور کتنا خوبصورت آ۔ تاں تساں تکو اس جزیرے نے او ڈرون شاٹ، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے۔ پھر تساں نال اگے پھر ملنے آں، گپ شپ لازمی ہوسی۔ امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ Yeah, yeah, big up Mirpur. Yeah, yeah, big up Sabir Mirza. Big up Chan. Big up Mirpur. سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ دلیر نے مسیر نے، ایہہ ماڑے شیر نے، دلیر نے مسیر نے، ایہہ ماڑے شیر نے۔ شیر نے۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ اپنے وطن نوں آئی تے انہاں یو کے ڈیرے لائے۔ محنت تے مزدوری کری تے اپنے بھاگ جگائے۔ کوئی ایتھے ٹیکسی کرنے، کوئی چلاون دکاناں۔ یاراں نی اے یاری، اوپر وارنے اپنیاں جاناں۔ یاراں نی اے یاری اوپر، یاراں نی اے یاری اوپر وارنے اپنیاں جاناں۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ دلیر نے مسیر نے، ایہہ ماڑے شیر نے، شیر نے، شیر نے۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ کونسلر ایم پی بنی تے انہاں اپنا رنگ جمایا۔ اتھے آئی تے وی نی انہاں اپنا ملک بھلایا۔ ہر بندے نا دردی بنی تے سبھاں نا درد ونڈایا۔ دوواں ملکاں نال انہاں وے سچا پیار نبھایا۔ دوواں ملکاں نال انہاں وے، دوواں ملکاں نال انہاں وے سچا پیار نبھایا۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ Big up MSL Center, Sim City. Big up Smalley, Alam Rock. Big up Eastern Harmony for life. رلی ملی تے سارے بیلی گیت مسرت نے گاون۔ صابر مرزے کی سنی تے سارے مچی مچی تے جاون۔ سب تو بڑی ہے گل محبت ساریاں کی سمجھاون۔ سارے گانے سنی تے جدوں میرپوری گانے آون۔ سارے گانے سنی تے جدوں، سارے گانے سنی تے جدوں میرپوری گانے آون۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ سوہنے منڈے میرپور نے، تھاں تھاں رولے بائے ہو۔ اک ہور مزے نی گل دسنے آں۔ بھائی عتیق جی، تساں وی نوٹ کری گھنو، آیا مہینہ رمضان نا۔ بالکل۔ تاں اس دی بعد کنکاں وی گئیاں پکی۔ اس تو بعد نہیں، پہلے پکی۔ نہ، نہ، رمضان نے اندر، اے رمضان نے دن ہے نا۔ جی، جی۔ اچھا، کنکاں گئیاں پکی، تاں ہن دراٹی گھنو، ہن ویڈیو ادھر چھوڑنے آں، تاں کنکاں کپنے آں۔ نہیں، ایسا حساب ہے نہیں، ایسا کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ ادھر تک کس کنے پچھے ایک کنک پکی وی، ماشاءاللہ، ماشاءاللہ، تے چاؤ دراٹی تے شروع نہ ہوئی جاں۔ اے اصل وچ جنہاں نی ہے ہی نا، انہاں دبیا نا، اتھے کھڑ گلیاں دا نسنے آلا ٹائم ہے، راہ وی کوئی نہیں لبھنا۔ ہاں، تے اور مزے نی، اے تساں دساں، اے سائیڈ تساں ویو تک کس کنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے اور مزہ آئی گیا اس علاقے چ۔ تے انشاءاللہ، انشاءاللہ ایسے ایسے خوبصورت علاقے، خوبصورت جگہ اور اپنے کشمیر نی جتنی وی خوبصورتی ہے، تساں بھیناں بھراواں تکڑ ضرور پہنچاساں۔ جیڑے علاقے تساں نہیں تکے وے، میں تساں دسنا کہ او اساں اپر گئے آں اس علاقے جمیری، تے اس دے بعد دوئے علاقے نا کیا ناں سا جی؟ پساریاں۔ پساریاں۔ اس علاقے گئے آں، ماشاءاللہ بڑا انتہائی خوبصورت علاقہ سا، علاقہ چھوٹا جا بے شک سا، مگر کافی بھیناں بھراواں بڑا پسند کیتا۔ انہاں آیا اس علاقے نے ناں پہلی واری سنیا سا اور تکیا وی پہلی واری آ۔ تے اس طریقے نے علاقے جیڑے نا بہوں سارے، بہوں سارے۔ تے انشاءاللہ او تساں تکڑ اساں ضرور پہنچاساں۔ بھائی عتیق جی، ہن کناں اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نیاں کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو وچ ملاقات ہوسی۔ ہن می تے بھائی عتیق کی دیو اجازت۔ اللہ سوہنے نے حوالے۔ بائے۔